غفور رحيم. آمنت بالله صدق الله خالقنا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سارے بھرا محبت نال مل کے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ و بارک وسلم وصلی علیہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں توق پا ڈالو محمد کی غلامی کا. مغز قرآن روح ایمان جان دین ہست حب رحمت للعالمین. ارے میں نے سوچا تھا کہ دنیا میں رہوں گا قائم. ارے میرا اصلی وطن تو قبر تھا مجھے معلوم نہ تھا. میں نے سوچا تھا کہ دنیا میں بنوں گا دلہا. ارے میری اصلی پوشاک کفن تھا مجھے معلوم نہ تھا. اگر دلڑی عمل چاہے مرن تو پہلے مر دیکھی نبی سیدی غلامی کر پیچھے اپنی قدر دیکھی. نہایت ہی واجب الاحترام قابل ساتھ احترام علماء ذی وقار حفاظ اکرام قراء حضرات شناخان مصطفیٰ شمع رسالت دے پروانے محبوب دے سچے دیوانے سارے سجنانوں ای بابرکت عظیم الشان محفل دی حاضری تے دل دے گہرایا نال مبارک بات پیش کرے سان. اور دعا ہے جو اللہ تعالیٰ اپنی رحمت دا صدقہ توڑی ساری حاضری قبول فرماوے. سر محسن سر جماعت دا عظیم سرمایہ استاذ العلماء حضرت علامہ مولانا قبلہ حافظ محمد اقبال گلزاری صاحب دامت برکاتہم العالیہ ای محفل دے اندر تشریف گھننے دل دے گہرایا نال میں انہاں دی خدمت اچ سلام بھی پیش کرے سا اور مبارک باد بھی پیش کرے سا. پیارے دوستو اللہ تبارک و تعالی دی ذات دا محمد کرامے جو رب کریم نے جی پاکیزہ محفل واسطے تیڑا تے میڈا انتخاب فرمایا. اپنی مرضی نال نہ کوئی محفل منا سکدے نہ کوئی اپنی مرضی نال ای محفل اچ آ سکدے. اے انتخاب اللہ دی طرفوں تھیندے تے قربان تیواں جہاں دا انتخاب ہو ونجے او دنیا دا ڈاڈا خوش قسمت انسان دے. پیارے دوستو اے کوئی سیاسی جلسہ نہیں اے کوئی دنیاوی شادی دی محفل نہیں اے عظمت قرآن دا جلسہ ہے عظمت مصطفیٰ دا پروگرام ہے.
اللہ تبارک و تعالی دی رحمت اون دی کرم نوازی نال اے او سرزمین